السلام علیکم، میرا ناں ہے ماجد بھٹی، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ماجد، محمد ماجد۔ اڄ دا سارا ولاگ، میں آیا اڄ ماموں دے دیرے تے۔ اے ماموں دے پاسے سسل ہے، تہاکوں ݙکھاواں۔ اے دیرہ روہی دا سئیں، انجوائے کروں تہاکوں روہی سئیں۔ اے سئیں پاݨی لڳدا پئے، پر ٹربائن چلی کھڑی، تہاکوں شاید نظرے یا نہ نظرے۔ میں ماموں دے دیرے تے، میں کہ چلو ہک ولاگ تھی ونڄے۔ اے سئیں پاݨی ویندا پئے، اے سئیں ماموں دی گندم فصل تھی ڳئی، مطلب کہ کݨک تھی ڳئی۔ اے راہیا تھی ڳیا سرسوں، جیکوں آپ آکھیں۔ اتھ ول میں آیا اپݨے ملیر کوں ملݨ، میرا ملیر اڄ اتھ پاݨی لئی کھڑا ہے۔ فصل میں چلو ݙٹھی ہوں، ماموں دے دیرے تے ہوں۔ اے سئیں دیرہ ماموں دا، روہی دا۔ ݙیکھو سئیں۔ اچھا سئیں، ساݙی ویڈیو سئیں تہاکوں پسند آوے تے لائک کرے، سبسکرائب کرے، شیئر کرے۔